tâche possible et y revenir le plus tôt possible. Pourquoi? Parce que je pense qu'on n'a pas besoin de rester beaucoup de temps chez l'adversaire. Si possible, si c'est possible, voyager le jour avant, entraîner et jouer le jour après et revenir. Je pense que ce sont les meilleures conditions pour une équipe qui est dans le moment compétitif où on est maintenant. Non, ce n'est pas une question de provocation, c'est une question de gestion du temps et du temps de repos des joueurs. La provocation, je ne peux pas contrôler. Ce n'est pas moi de contrôler la provocation, c'est plus des gens de sécurité. Mais on n'a pas peur des provocations parce que le match se joue dans un terrain de football et nous, on est là pour jouer le football. Je pense que c'est une équipe qui a des bons joueurs individuellement. C'est une équipe qui a une bonne organisation défensive, une bonne transition offensive aussi, parce que c'est une équipe avec une bonne vitesse, une équipe qui joue un jeu très objectif, direct, beaucoup de ballons longs, beaucoup de centrage. Une équipe accrocheuse souvent, des tacles un peu dangereux souvent. C'est un match digne de cette compétition. On a ضد فريق المريخ, فريق عنده فريق روحه, فريق عنده تاريخه. احنا زاد يظهر باش نمشيو نلعبو باسم الاسبيرونس, ديما الاسم نتاعنا فوق كل اعتبار. الاجواء في السودان نعرفوها, اجواء مجموعنا ديما يعملوا على الكالون تاعهم وعلى الدخله نتاع الجمهور وعلى الليميتي الموجوده هذه. مي يظهر لي مش اول مره باش نلعبو في السودان, عندنا الخبره كافيه ان شاء الله باش نمشيو للسودان ونراهم نتيجه ايجابيه ان شاء الله. ما يأثرش ما فماش علاش باش ياثر, يظهر لي وخيان احنا كسوا ملعبية ولا مسؤولين معنا وخيان ما فماش حد شيء. يظهر لي فما زادة ملعبية على اتصال ديما ببعضهم, يكلموا بعضهم في كل وقت. جات الفرصة باش نسافروا مع بعضنا, حاجة باهية بالنسبة لنا, ما فماش علاش. يظهر لي مرات نسافروا مع المنتخب الوطني ونجيو بعد ثلاثة أيام نلعبوا معنا كونتر بعضنا, ما فماش علاش. يظهر لي حاجة عادية بالنسبة لنا, والحاجة اللي بينا احنا وريتوال ما فما حد مشكل. ساعة ونص تتعدى معنا سيرت انا ابار الناس كلها وخيان. ترى الجماعة كبيرة عندها دي جوار دي كاليتي, كنا قاعدين نشوفوا معناها في البطولة كل ماتش معناها نشوفوا تشكيلة جديدة, والأحسن من هذا معناها اللي يهبط يقدم الإضافة ويقدم المردود اللي كنا نستناو منه أحسن. إن شاء الله نحن معناها نكونوا حاضرين في مباراة المريخ, خاطر المباراة مش تكون سهلة, ولازمنا معناها ما نساوموش في نقاط الفوز ومعناها نرجعوا نتيجة إيجابية.